السلام عليكم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سورة البقرة آية number 66. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر. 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 فقلنا اضرب بعصاك الحجر. فانفجرت منه 12 عينا. عشرة شين پر زبر نہیں ہے. فانفجرت منه 12 عينا. پھر سے پڑھیں پوری توجہ سے. منه 12 فانفجرت منه 12 عينا. دیکھیں منه 12 تا کے ساتھ آگے الف ہے نا، اس کو بھی پڑھیں گے. پھر سے پڑھیں فانفجرت. پھر سے قد علم كل أناس مشربهم. قد علم كل أناس مشربهم. كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. كلوا واشربوا من رزق الله. كلوا واشربوا من رزق الله ولا تعثوا كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَى طَعَامٍ وَاحِدٍ
وإذ قلتم يا موسى لن نصبر फिर से على طعام واحد فادع لنا ربك وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك फिर से فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها रब्बक पढ़ सकते हैं नहीं तुम बितुल ता पे क्या है फिर से पढ़ें फदउ लना من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها وعدسها फिर से आगे फिर से मिम बकलिहा से फिर से पढ़ेंगे और जेर को और बारीक करें قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير
फिर से पढ़ें। लेकिन जबर को लंबा नहीं खींचे। क़ाला, फिर से। इहबितू मिस्रन फ़इन्न लकुम मा सअलतुम। मिस्रन पढ़ सकते हैं। मिस्रन, मिस्रन पढ़ेंगे तो गलत हो जाएगा, साद को हिलाए नहीं। मिस्रन। इहबितू मिस्रन फ़इन्न लकुम मा सअलतुम। ما سألتم। फिर से اهبطوا। وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله. وضربت عليهم الذلة والمسكنة عليهم الذلة عليهم الذلة والمسكنة عليهم الذلة والمسكنة وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله. बाऊ, इसको बाऊ नहीं पढ़ेंगे, ठीक है। हमजा के आगे वाव है, ठीक है। वबाऊ बिग़ज़बिन मिनल्लाह। وباءوا بغضب من الله. फिर से पढ़ें। वضربت फिर से पढ़ें एक एक हर्फ को वाज़े करके। وباءوا بغضب من الله. ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق. ذلك بأنهم
ذالika नहीं पढ़ेंगे, ذالika ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين ويقتلون النبيين بغير الحق نبيين फिर से वयक़तुलून फिर से ذلك ويقتلون النبيين بغير الحق بغير ज़ेर को और बारीक करें, بغير الحق حق ذلك بما عصوا وكانوا يعتدون ذلك بما عصوا وكانوا يعتدون إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين फिर से والصابئين देखिए आइन नहीं है, हमजा है, ठीक है, इसको मार्क कर लें. والصابئين والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم ध्यान से सुने फिर से. والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم وعمل عامل नहीं है, وعمل صالحا فلهم फिर से والصابئين
فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون फिर से फलहुम अजरुहुम سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.